السلام علیکم میݙے دوست، میݙے فالوور، کیویں ہیوے؟ ٹھیک ہیوے نا؟ الحمدللہ، اساں وی تہاݙی دعا دے صدقے ٹھیک ہیں۔ اڄ وی دوستو، اڄ بازار دا چکر لائے سے، اڄ ݙیکھ نویں جوڑی چا گھدی سے اور ریکارڈنگ واسطے نالے میک چا گھدے سے۔ تے ہݨ انشاءاللہ گھر آئے ٻیٹھے ہیں، اپݨی دکان تے رونقاں لائی ٻیٹھے ہیں۔ بس دعا کریسو ساݙے حق اچ۔ تے باقی ساݙے کولوں جتنی سپورٹ تھی سڳسی، اساں ہر دوست نال سپورٹ کریسوں۔ جے تک چینل چلیندے رہسوں، سپورٹ کریندے رہسوں۔ تے باقی انشاءاللہ گیت نویں وی آئے پن، میں جلد بہ جلد ہک سرائیکی دا اچھا جیہاں گاݨا میں گھن کے ایویں کل پرسوں تک ولا ملسوں۔ تے فی الحال ساݙے حق اچ دعا کرو۔ زندگی تے انشاءاللہ وت میلے ملاقاتاں، فی الحال اللہ حافظ۔